اے دوستو، تہاکوں میں ݙکھیندا پیا ہم موئے مبارک مقبرہ۔ تے ول اتھاں ہک دیہہ دا جئیں آکھیجے قبضہ ہا۔ اے جیڑھی شارک دی وٹی پئی ہے، جیندا 5 مݨ وزن ہے۔ تے ول اتھاں کے شیخ حمید الدین رحمت اللہ علیہ، او آئے، اتھوں او قبضہ چھڑوایو نے۔ تے ول ایندا ناں موئے مبارک رکھ ݙتو نے۔ اے قبر مبارک ݙیہدے پیو، تقریباً ہیں قبر دی جیڑھی ہے نا، پیمائش ہوسے تقریباً لگ بھگ 15 فٹ ہوسے، 15 توں 20 فٹ لمبی قبر ہے۔ اے شیخ حمید الدین دی قبر مبارک ہے۔ تے بقایا وی انہیں دے خاندان دیاں وی قبراں ہن۔ تے اے جیڑھی تساں تقریباً کوئی 15 توں 20 فٹ لمبی قبر ݙیہدے پیو، شیخ حمید الدین دی قبر مبارک ہے۔ اے مقبرہ تقریباً موئے مبارک توں شروع تھیا، ول اتھاں شیخ حمید الدین سئیں نے اتھاں آ تے اپݨا دیرے ڈال ݙتو نے اتھاں کر۔ اتھاں مسلمان کیتو نے لوگیں کوں، اتھاں کر ہندو برادری ٻہوں زیادہ راہندی ہئی، تے ول اینکوں رنگ لڳ ڳئے۔ تے اے انہیں دی قبر مبارک ہے۔ تقریباً جیئں تہاکوں آکھیم جو بے تقریباً 15 توں 20 فٹ لمبی قبر ہے، 15 توں 20 فٹ۔ تے اے مقبرہ جیڑھا اچا ہے، تقریباً دھرتی کنوں، تلے والی دھرتی کنوں تقریباً 100 فٹ اچا ہوسے اے مقبرہ، ٻہوں اچائی دے اتے اے مقبرہ ہے۔ اے بقایا تہاکوں اندرونی، اے مسجد وی کھڑی، اندرونی مناظر ݙکھیندوں۔ تے بقایا دوستو، میݙے پیج وکھرا ولاگر کوں فالو کریسو تے یوٹیوب دے چینل کوں وی سبسکرائب کریسو۔